منی خدا منی لفظ و بیان ءَ ظاہر بیت، ہمے شکستہ و بستہ زبان ءَ ظاہر بیت۔ من سرخ رو نظر بیائین کلام بیت یا سکوت، تئی عطا منی نام و نشان ءَ ظاہر بیت۔ السلام علیکم۔ من شمئے مہماندار محمد کاشف شمئے دیم ءَ شمئے خدمت ءَ حاضر کہ شما گندگ چارگ سیل کنگ ءَ وتی فیملی چینل پی ٹی وی بولان ءِ بالکل براہ راست بلوچی مراگش ءَ برنامہ دیوان مجلس یا مراسم ءَ۔ ہمے برنامہ ءِ تہا، ہمے مجلس و مراسم ءِ تہا ما شمئے کلی وشیں گندوک چاروک سیل کنوکاں دل ءِ حب اچ وش آتک کناں۔ منی دوستا، مرچی 2022 ءِ 12می ماہ ءِ 14می روچ یا تاریخ، یعنی 14 دسمبر 2022۔ تو مرچی روچ یا تاریخ اش منصوب ہر کسی واسطہ وشی، وشحالی، کامرانی و کامیابی روچ انت۔ تو منی نیماچ، منی ٹیم ءِ نیماچ، منظور ترین صاحب ءِ نیماچ، شمئے کل گندوک چاروکاں ما باز باز مراد بات پیش کناں اور ذات پروردگار اچ دعا گن کہ شمئے سرا ہمے وشیں جمبر انچو مدام قائم و دائم باتن کہ شما ہر جا برویت انچو وش وشحال باتن۔ اور خدا نخواستہ، خدا نخواستہ کہ مرچی روچ یا تاریخ کسی واسطہ غم، پریشانی، دکھ یا تکلیف روچ ثابت بوتا، تو بس شما وتی محنت، وتی لگن، وتی سچائی، وتی قسمت ءِ سرا حوصلہ بلے، بھروسہ بلے، انشاءاللہ سیل کنت کہ کامیابی شمئے نیما ضرور کیت۔ منی دوستاں، مرچی روچ، مرچی تاریخ یا اگر تاریخ ءِ پنان، صفحان ما کمے پشتا شمئے واسطہ پلٹینگ ءِ کوشش کناں، تو تاریخ ءِ اندر یک انچیں شخصیتے گوستہ کہ تاریخ رقم کرتا، تاریخ ءِ اندر وتی یک جتائیں نامے پیدا کرتا۔ یعنی تاریخ ءِ اندر تاریخ رقم کنوکیں شخصیت یقیناً تاریخ ءِ زاویہ ما تاریخ دانانی قلم ءِ چیرا تاریخ ءَ گوں انچو تاریخ بیت کہ آ تاریخ کبھی ذہن اچ نہ روت۔ اور اے ہما تاریخ انت کہ مروچی آئی ءِ روچ باقاعدگی اچ منائینگ بیگ۔ اے تاریخ یقیناً 1912 ءِ اور 1912 یک انچیں وہدے، یعنی کہ مرچی اچ 110 سال پیشترے اگر ما گپا یا نظریہ بیان کناں تو یک زاگے پیدا بی اور آہستہ آہستہ وتی زند ءَ گوازینی اور زند گوازینگ ءِ رندا آ یک میچورٹی یا سنجیدگی یک انچیں مقامے سر کیت کہ آئی ءَ را باز کسانیں عمر اچ ہر چیزے اندازہ بی۔ آ باز کسانیں عمرے تہا، یعنی کہ 1925 ءِ تہا سیاست ءِ تہا قدم ایر کاں۔ آئی ءِ سیاسی زند 1925 اچ بندات بی۔ یعنی میچورٹی سنجیدگی لیول ایش کہ 13 و 14 سال عمر اندر آئی ءَ را دنیا ءِ ہر چیز اچ آگاہی رسگے۔ وہد گوزنتے شمارا شاید اندازہ بیتے کہ بر صغیر یعنی پاک و ہند ءِ سرا باقاعدگی اچ بلوچستان ءِ سرا اور اے خطہ ءِ سرا انگریزانی حکمرانی اور حکمرانی ءِ واسطہ آ وتی ہر کوشش جہد ءَ کنگا۔ اور اے حالاتانی تہا، اے صورتحال ءِ تہا اگر کسے انگریزانی باوتا آئیانی رول ریگولیشنانی خلافا یا آئیانی نظریہ ءِ مطابق اچ بغیر بید کوئی کارے کنت تو شاید آ یک باغی مردمے، آئی ءَ را ریبل گوشنتے۔ اور ہمے یک واحدیں سوچیں کہ شخصیات بلوچستانانی واسطہ اے ناقابل برداشت ایں۔ آئیانی واسطہ اے یک جہد نامسلسل یعنی بغاوت ایں، لیکن مئے واسطہ یک جہد آزادی نام اچ ایں۔ اور اے جہد آزادی ہما جہد آزادی ایں کہ 1870 بلکہ 58 ءِ تہا باقاعدگی اچ ایشرا گندگ ہم بوتگ ات۔ مشترکہ دنیا ءِ ہر زبان کہ اے خطہ ءِ اندر اتنت، یکجا اتنت۔ برابری قوم، قبیلہ، رنگ، نسل، مذہب، حسب نسب، اے تاریخ ءِ یک مزنیں المیہ ءِ گوستہ۔ بہرحال، ٹوٹل زندگی 72 سال، 1986 ءَ اے دنیا چ رخصت بی اور مرچی روچ، مرچی تاریخ یعنی 14 دسمبر 2022 ءِ اندر ءَ آئی ءِ 36می، 36واں برسی باقاعدگی اچ عقیدت و احترام اچ اڑ دیگ بوتا، منائینگ بوتا اور مرچی روچ پاکستان ٹیلی ویژن کوئٹہ سینٹر یعنی پی ٹی وی بولان ءَ یک پروگرامے ہم اڑ دیگ بوتا۔ اے شخصیت، اے نام سیاست دنیا، ادبی دنیا، پیشنگوئی دنیا، امن دنیا، بھائی چارہ دنیا اور دنیا ما ہر زاویہ چ کہ قلم کاری بیتے آئی اندرا اے شخصیت وتی ناما اجاگر کرتا اور جرنلزم کورس اندر باقاعدگی اچ ماسٹرز عنوانانی تہا ایشی ذکر استیں اور باقاعدگی اچ ایشی بابت درس و تدریس موجود آں۔ ما گپ کنگا بابو عبدالکریم ءِ کہ رندا آہستہ آہستہ شورش جوڑ بو۔ بابو عبدالکریم یک انچیں شخصیتے گوستا کہ تاریخ ءَ را وتی عینک اچ گندگ ءِ کوشش کرتا اور مروچی آئی ءِ اگر نام ءَ ما گراں تو یقیناً باز انچیں چیز مئے ذہن ءَ کانت کہ آئی ءَ را دیوان ءَ ڈسکس کنگ سک باز ضروری ایں۔ لیکن مرچی دیوان ءَ مئے دوست، مئے سنگت، مئے مہربان کہ گوں ما ہواری کنگ ءَ مرچی آئی ءِ بابت ءَ، آئی ءِ نظریہ و سوچ و فکر ءِ بابت ءَ کہ گپ کنگ لوٹاں۔ ما دو نوجوان، دو سنگت، خصوصی باقاعدگی اچ نوجوان ءَ ما مرچی دیوان ءَ لوٹائینتا کہ نوجوانانی اندر ءَ وتی اکابرین، وتی بزرگ، وتی رہنما، وتی شخصیت، وتی لیڈر، ہر کسی بابت ءَ باید کہ یک انچیں جذبہ پیدا بیت اور آ جذبہ مطابق ہر کس وتارا اے معاشرہ اندر ءَ باید کہ بابو عبدالکریم شورش تصور کنت۔ دیوان ءَ موجود اولی دوست و سنگت، ایم فل کنوکیں یک سنگتے، سلیمان بیلٹ ءِ واحدیں شاعریں، نوجوانیں شاعریں، یک چکرے رندا ہم ما پروگرام ءَ لوٹائینتات اور مرچی دیوان ءَ خصوصی باقاعدگی اچ بابو عبدالکریم بابت ءَ اے وجہ گپ کن کہ اے آئی ءِ زند اچ واقف اور کمو اسٹڈی کرتا۔ ما پرفیکشن ءِ نام تو نہ دیاں، لیکن یقیناً وانگ و زانگ اچ منسوب شخصیت ایں تو آئی ءِ بابت ءَ ہم وانتا۔ دیوان ءَ موجود جناب مہتاب جکرانی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ چے حال ایں شما؟ خیر میرے سر، جوڑ ئے؟ خیر میرے، ٹھیک ٹھاک ئے؟ طبیعت برابر ئے؟ شکر الحمدللہ، زبردست۔ جزاک اللہ خیر، باز باز منتوار۔ دیوان ءَ یک دگہ دوستے اور یک سنگتے موجود ہستیں۔ آ سنگت انٹرنیشنل ریلیشنز یعنی I R وانگیں یا وانتا، بلکہ ماسٹر تو کرتا، دیما ہم آئی اسٹڈی پلان استا۔ مزیدار گپ ایش کہ سیاست وداؤٹ I R کمے نامکمل ایں۔ تو ہر کس I R student ہستیں تو سیاست چیا گوشاں؟ یقیناً سیاست کنوک یا پالیٹکس ءِ اندرا یا سیاست دان جوڑ بیگ ءِ واسطہ اگر یک مردم I R اچ یعنی انٹرنیشنل ریلیشنز یعنی بیرونی تعلقات، ملکی بیرونی تعلقات اچ اگر واقف نہ تو آ مردم باید کہ سیاست ءِ نام ءَ ہم مگی، پرچہ سیاست آئی واسطہ یک نا آشنائیں چیزے ہستیں۔ تو دیوان ءَ یک دوستے خصوصی موجود ایں، سماجی کارکنے ہستیں، سماج ءِ واسطہ سوچ فکر پیدا کنوکے ہستیں، قلمکارے ہستیں، دوستے سنگتے جناب حسین بخش رند ہم گوں ما ہوار ایں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چے حال ایں شمئے؟ کاشف صاحب، جوڑ ئے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک ئے؟ طبیعت وش ایں؟ First class? الحمدللہ، اللہ ءِ کرم۔ مہربانی، سلامتی، باز باز منتوار۔ شرفمندا، اے دیوان مرچی باقاعدگی اچ ما پیش دارگ لوٹگاں شمئے دیما، شمئے خدمتا۔ ما خواہش منداں کہ اے پروگرام یقیناً تاریخ ءِ پروگرامانی اندر یک پروگرامے ثابت بیت۔ ما خواہش منداں کہ شما اے پروگرامانی تہا باقاعدگی ءَ گوں ما ہواری کنیں اور شمئے ہواری ءِ مطلب مناسبت اچ مارا اندازہ بیت، لیکن ما ان ڈیٹیل زانگ لوٹاں، باقاعدگی اچ زانگ لوٹاں۔ بابو عبدالکریم شورش یک انچیں شخصیتے بوتا کہ کمو پوشیدہ ہم بوتا، یعنی تاریخ ءِ اوراقانی تہا آئی ذکر سک باز نیاتا۔ جرنلزم ءِ دنیا اندر پرچے ما وت جرنلزم وانتا اور جرنلزم یعنی صحافت وانگ ءِ دوران ماسٹرز ءِ کورس ءِ اندر شامل، انچوش یوسف عزیز مگسی صاحب شامل، انچوش عبدالخان صمد ہم شامل۔ لیکن ما زانگ لوٹاں بابو عبدالکریم کئے؟ اے سوال سک باز امپورٹنٹ، ضروری سوال ایں، ما شمارا زانگ لوٹاں۔ سر، تئی باز مہربانی کہ تو مارا ادا پروگرام ءَ بابو ءِ سرا ٹونک کنگا لوٹینتا۔ کل اش پیش ات ما اے گوشاں کہ اے وقتا داں دے ہمے رنگیں مردم موجود آں کہ آہاں بابو دیت بی۔ پرچے کہ بابو 1986 ءَ کہ استیں، رضا بیتا اے دنیا اشتی۔ تو ہمے رنگیں مردم موجود آں کہ آ اشی ءِ سرا ٹونک کت کناں، آ بابو ءِ سرا شری ءَ زانت کناں۔ تو بہرحال تو منا لوٹینتا، تو منا بابو ءِ بارہ اسٹڈی استیں۔ کمیں باز کہ من گوشگ کوشش کناں۔ باز وش، باز وش۔ بابو کہ استیں مستونگ ءَ پیدا بیتا، 1912 ءَ کہ استیں مستونگ ءَ پیدا بیتا، حاجی محمد خان، حاجی محمد قاسم رند ءِ لوگا پیدا بیتا۔ تو ہمے رنگا کہ استیں چونکہ ہرچی کہ تعلیم است مستونگ ءَ، ہمودا اش کستے ابتدائی تعلیم تہ گوشت کنے کہ جی ہو، ابتدائی تعلیم، بنیادی تعلیم ہرچی جند ءِ ہما علاقہ ءَ اش کہ استیں ہمودا اش کدی۔ تو تہ زانے کہ ہما وخت ءَ کہ 1912 اش پدا داں مزن وختے ءَ کہ استیں ریاست قلات ءَ خاصیں مزن ادارہ نیست ءَ، مزن اسکول یا مزن اکیڈمی اے رنگ نیست ءَ کہ مردم ءَ مزن تعلیم حاصل کدیں۔ تو آنہی اش باوجود دے تہ بابو ءِ ہما کہ میچورٹی لیول ءِ اندازہ جنے۔ جی، جی۔ کہ 1925-26 ءَ کہ انجمن اتحاد بلوچاں جوڑ بی، تو بابو آئی ءِ کہ استیں کل اش کہ استیں کم سنے۔ ہاں، کہ کل ممبر کستریں، کستریں کل اش کہ استیں، ہمائی ءِ ممبر جوڑ بی۔ 13 سال، ہاں، بس لم سم، ہمک 13 سال عمر ءَ، جی۔ تو اے عمر ءَ کہ مردم کہ یک سیاسی یا یک تحریک ءِ کہ استیں حصہ بی، تو تہ اندازہ جنے کہ مرشی ایں ہما کہ چک ہستیں 12، 13 سال ءِ۔ ما اندازہ جت نہ کنوں کہ آ کہ استیں ہمے عمر ءَ یک سیاسی تحریک ءِ اور ہما دے یک انگریز دور ءَ، تہ انگریز ءِ باروا شر زانے کہ آ چونیں زمانہ بیتا۔ تو سیاسی تنظیم یا اے رنگیں چیزانی سرا باز سختی است ات۔ تو آنہی ءَ کہ استیں کم سن ممبر جوڑ بیتا اور انڈر گراؤنڈ آنہی ءَ کہ کاروائی است اتاں، آہاں، مطلب آنہی ءَ ہوں کہ استیں بہر زرتا۔ سوری ٹو کٹ یو، یک مروچی ایں دیوان اندر میں یک انتہائی قابل اور مزنیں دانشور اور یک صحافی بقولیں کہ پاکستان اندر خصوصی آ وہدا سیاست یک شجر ممنوعہ ات۔ بالکل۔ یعنی ہر کس کہ سیاست شجر ءَ جنگ ءِ کوشش کا، آئی ءِ سرا فتویٰ لگی۔ بالکل، سر، پروسیڈ۔ بالکل ہمے رنگی۔ تو ہمے رنگا کہ استیں بابو مختلف تنظیمانی کہ استیں بہر بیتا، چونکہ انجمن اتحاد بلوچاں، اودا کہ استیں بیتا، قلات اسٹیٹ نیشنل پارٹی، ہمودا بیتا، بلوچستان مزدور پارٹی، یعنی ایک پارٹی استاں، ایشانی تہا کہ استیں بابو تقریباً بازینانی تہا کہ استیں، گیشترانی تہا کہ بانی، ایز اے بانی ممبر، یعنی کہ یک پارٹی شروع بی، اولین کہ استیں ہما ہوں کہ استیں شمولیت اختیار کوئی اور باقاعدہ کہ استیں وتی کاروائی جاری کھوں تھی۔ ہمے رنگا زبان و زبان سرا ہم بابو ءِ کار استیں، چونکہ میں ہرچی کہ میں بلوچی یا دگہ زبان کہ است ہمے علاقائی آہانی سرا کہ کار ءِ شروعات بیتا، بابو باقاعدہ آہاں گوں گون ایں۔ ہمے حساب ءَ کہ استیں بابو ہر کہ استیں ابو التحریکات، یعنی تحریکانی کہ استیں ابا دے گوشنت۔ گوشگ بی، ہاں۔ تو اے رنگیں مطلب آنہی وتی پیلویں زندگی یک کمٹمنٹ یا گوں گوازینتا۔ ہاں، بالکل۔ تو ہر جائے، جی۔ بابو نہ صرف بلوچی بلکہ براہوئی اور پشتو اندر ہم کمانڈ تھا۔ بالکل۔ اردو اور انگریزی it was a common، لیکن اے سہن زبان باقاعدگی اور برابری اواری ءَ دیما برتا۔ بالکل ہمے رنگا، انجا بالکل وتی شعرانی تہا کہ استیں باقاعدہ بلوچی، براہوئی، پشتو آرتا، اردو اور انگریزی تہ زانے ہما وقتا کہ استیں یک رائج زبان یا انگریز گورنمنٹ اور آنہی پدا کہ استیں اردو، مطلب اے است داں۔ تو ایشانی زبانانی دیمروی است دے ایشی کہ استیں بابو یک مزائیں، وتی وسا کہ استیں یک مزائیں کردارے۔ ہمے رنگا بلوچی ءِ کہ میں سری اخبار ہیں، آئی نیما ما ضرور کاؤں، ما ان ڈیٹیل۔ باقی ہر چی استیں، ہر کجام گپ و تران استیں، ہر سوچ استیں، پکر استیں، ما آئیا ان ڈیٹیل زانگ لوٹاں۔ صرف ہمیش ات کہ بابو بذات خود کئے، تام لوگا پیدا بیسا اور آئی کارکردگی چے بیسا اور تام وہدا، تام دورا، تام سنا چے چے کتا اور اے سک باز ضروری ہیں گپے کہ ایشی اندرا ما یک چیدہ چیدہ چندے چیزاں گندوں اور اے ہما چیدہ چیدہ چیزاں کہ ما زانگ لوٹاں۔ یک کسانیں نیوز بریک ہستیں، آ نیوز بریک رندا ما پروگرام ءَ باقاعدگی اچ دیما براں، بلکہ چو کسانیں بریک ہیں، ٹھیک ہے جی، کسانیں بریک ہستیں، رندا ما گفتگو ہمیدا چی دیما براں، مس مکنے کہ میں ہمراہ باتوں۔ ما حاضر اجی شمئے دیما، شمئے خدمت ءَ پاکستان ٹیلی ویژن یعنی پی ٹی وی بولان ءِ بالکل براہ راست دیوان ءَ، اے پروگرام بالکل شمئے خدمت ءَ حاضر ایں، تچکے دیوانے اور اے دیوان ءَ شمار گوں گپ و تران۔ مرچی روچ، مرچی خصوصی روچ ایں، یعنی 14 دسمبر 2022، 36می سال روچ ایں اور سال روچ یعنی سال مرگ ءِ روچ ایں مروچی۔ باقاعدگی اچ ما منائینگ ءُ ہڑ دئیگ ءِ کوشش کنگ ءُ بابو عبدالکریم شورش ءِ۔ شورش یعنی جنگ، شورش نام کہ ایشی لگتا، یعنی اے مردم نہ، اے جنگ اے۔ یعنی ایشی شخصیت یک انچیں شخصیت، کنٹروورشلیں شخصیت ات، خصوصی انگریزانی واسطہ۔ یعنی انگریز ہما مردم ہچ برداشت نہ کناں کہ آیانی پالیسی خلاف۔ ما پروگرام وتی بندات ءَ اے ہبر کو کہ ہر کس کہ انگریزانی پالیسی یا انگریزانی قانون یا انگریزانی قانون سازی، قانون دانی خلاف اگر وتی واسطہ، وتی ذات واسطہ، قوم، قبیلہ، راج واسطہ اگر جہد کنگے، کار کنگے، تو آ باقاعدگی اچ آ حصہ نہ۔ بہرحال، اے شورش پشت اے داستانی۔ اچھا جی، ما کاؤں خصوصی حسین بخش نیما۔ حسین بخش چونکہ انٹرنیشنل ریلیشنز، بیرونی تعلقات اور پالیٹکس سے بابت تقریباً زانتے۔ بابو عبدالکریم ہم وتی زند ءِ تہا یقیناً باقاعدگی اچ سیاست ءَ گوں انگیج یا آئی ءِ کہ است نا، مطلب تعلق اتت۔ تو بطور سیاست دان اگر ما بابو ءَ مرچین دیوان ءَ بیان کنگ لوٹوں تو شمئے تعلیم اور مطالعہ مطابق بابو بطور سیاست دان چے رنگ ءَ؟ کلیں پیشاں کاشف بھائی تھی مزائیں مہربانی، تھمارا لوٹائیں تھا اے رنگیں پروگرام ہم۔ بابو یک مزائیں شخصیت ہے، لیکن ما کوشش کنوں وتی طرف کہ بابو بارو ما یک شے ڈسکرائب کر سکوں یا آئی سمجھ کے آٹو بایوگرافی تو سمجھ سکے پروگرام ما بیان کروں نی۔ بابو ءِ اصل اگر گوشجی کہ پولیٹیکل لائف، آئی ءِ سیاسی اگر زندگی بارا ما تبصرہ کنوں تے آ یک امن پرست، قوم پرست ءُ امن پرست۔ ہمیں دوئیں ما کستیں ٹرم ما یوز کر سکوں، موسٹلی امن ہے اینڈ چی ہے قوم پرستی واسطے یا نیشنلزم مار کافی پروموٹ کھدئی۔ ہمائی کافی مارا مثال ملغانت کہ مطلب کہ پورے دنیا عالمی لیول حسابا آوشاں کہ امن صرف قوم پرستیاں بلوچ قوم چکا نہ، پورے دنیا ہم ہرچی بھی مئے اسٹیٹس ہستاں، ہرچی مئے ریجنز ہستاں، کلانی لافا کہ ہستیں امن بھی۔ آئی ءِ مین موٹیو ہی ہمشہ۔ اگر آئی ءِ اگر سیاسی آئیڈیالوجی آ گندوں، آئی ءِ سیاسی آئیڈیالوجی، آئی ءِ بصیرت کہ ہستیں، زیادہ تر کہ ہستیں انسان پسند۔ انسان ہمائے امن ننگ آبویسلی، یعنی انسان دوست شخصیت گوستا۔ انسان دوست شخصیت۔ آئی ءِ ودی کستیں سیاست ءِ آغاز ہی انسانیت بیس چکا کھدا۔ آں گوشاں کہ دنیا ءِ ہر کونا ہم، چاہے افغانستان بھی، عراق بھی، بوسنیا بھی، ہر کونا ہم ظلم بھی، ہمائی ما خلاف ہوں، ہمائی خلاف ما آواز زیروں۔ ہر ہمیشہ آئی ءِ کستیں جدوجہد ہمیں یک، ہمیں پیشا ذکر بیتا کہ آ یک کمیٹڈ مردمے۔ آئی ءِ آئیڈیالوجی یک رہتا۔ وقتاً و وقتاً وقتے کہ ہستیں، انسان آئیڈیالوجی کہ ہستیں، وقت مناسبتاں چینج بھی تبدیل بھی۔ پر نہ، چاہے برٹشرز بھی ہیں یا لوکل پولیٹیشن ہیں کہ ہستیں سختی بھی ہیں، کا بھی وقت اشی چکا ہما بھی وقت آتکا، اشیا ودی کہ ہستیں آئیڈیالوجی، ودی نظریہ، ودی ہما سوچ یک ہیر کھدا۔ تبدیل نہ کتا۔ واہ واہ، زبردست۔ یعنی یک شخصیت اگر وتی زند تہا نہ گوشن کہ ہر مردمے کہ اگر وتی کردار مرد استیں، کردار مرد، مین آف the characters, آئی معاشرہ ما زندگی، موجودگی، زندگی بعد از زندگی، یعنی کہ اگر آ اے دنیا تا نئے اور آ دنیا تا نہ بیگ رند ہم اگر آ انسان بیان بی، آ انسان کردار بیان بی، آ انسان حصول بیان بی، تو منی خیال ایشی اچ برزاتریں کوئی انچیں نظریہ و نہ بیتے۔ کمے ما زانگ لوٹاں کہ سیاست اور سیاستدانی اچ بید علاوہ، بابو چونکہ وانگ و زانگ، اخبار دنیا، صحافت دنیا اور صحافی سرگرمیاں چا ہم ہمگرنچ ات۔ تو اے ہمگرنچی اخبار، اخبار اچ منسوب صحافت یا صحافی اور اے اولی اخبار پشتا یک مزنیں داستان و فلسفی استیں۔ سر آئی ما مہتاب صاحب شمار زانگ لوٹاں۔ سر، ما ایشی کم من، بابو ءِ صحافتی کہ ما کردار ہیں یا ہما کہ تاریخ ہیں، آنجا ما کم من بیک گراؤنڈ برگ لوٹاں۔ وقتے کہ قلات نیشنل پارٹی ءِ جلسہ بی مستونگا 1939 ءَ، تو ہمودا بابو کہ ہستیں اسٹیج سیکرٹری ہیں، ہمودا کہ ہستیں باقاعدہ کارا کنگے۔ اچھا، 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 ایز اے اسٹیج سیکرٹری۔ جی، جی۔ Okay, okay. تو اودا چے بی کہ ہما انگریز ءِ گوشتنا کہ ہستیں ہما سرداریں مردم کایاں کہ ہستیں اے جلسہ ءِ سرا کہ ہستیں حملہ کناں۔ تو وقتے کہ حملہ بی ہمیدا گڑا اشی اش پدا کہ ہستیں خامخا کہ ہستیں جلسہ منتشر بی۔ ٹھیک ہے۔ تو اشی اش باوجود دے، بابو ءِ لوگ کہ ہمٹ ما مستونگ ہستا، ہمودا کہ ہستیں شوا باقاعدہ مردماں کہ ہستیں ہما مردماں کہ ہما انگریز گوشتن آتکگاں، اشاں کہ ہستیں سر شو گوشن کہ باقاعدہ سنگ چگل داتگاں۔ تو اشی ہم بابو ٹپی دے بیتا، دومی مردم دے ٹپی بیتگاں۔ تو وختے کہ انگریز، گوشتنا کہ خان کلات یا گوشے کہ ہما گورنمنٹ آ کہ ایشاں کسے کلات بدر کدا، تو گڑا بابو کئے کوئٹہ آ۔ ہما وختا کہ استیں یک اخبارے بی استقلال۔ جی ہاں، جی۔ تو ہما استقلال اخباروں کہ استیں بابو کئے، اے اصلا انجمن وطن پارٹی او کلات نیشنل پارٹی ءِ کہ استیں، اے وڑے آ ترجمان آ۔ ٹھیک ہے۔ تو ہما وخت کہ ہمیدا، تو اشی آ جوائن کنت، اشی ہم باقاعدہ کہ استیں یک وتی صحافتی ہرچی کہ اشی ذمہ داری استا، ہما کنت۔ آئی اش پدا کہ استیں اکتوبر، منی خیال اکتوبر 1941 آ باقاعدہ کہ استیں گورنمنٹ آ کہ استیں وتی جند ءِ اخبار واسطہ یک ڈکلیریشن واسطہ کہ استیں درخواست دے۔ درخواست دیں کہ میں استقلال باقاعدگی 41 کہ شائع بیگی، ایشی اپروول رسی ہے، بالکل جی۔ اے کہ استقلال پیشہ کارا کنگے، نوخیں اخبارے کہ بابو ہمائی نام کہ استیں تعمیر نو تجویز استقلال عبدالصمد، عبدالصمد خان اچکزئی ہے گا، بالکل جی۔ تو دو بار اشی کہ استیں بابو گوشتا کہ منی جند اخبارے بی۔ ہمائی نام کہ استیں بابو تجویز کتا تعمیر نو اخبار۔ تعمیر نو۔ 1941 آ۔ اچھا۔ تو اشی ہے کہ استیں بابو ہر ڈکلیریشن کہ استیں نہ رستا۔ تو ہمے رنگا منی خیال ہے 69 آ، منا سن جوانی یاد نہیں آ گئے۔ تو سری اخبار واسطے، بلوچی سری اخبار کہ استیں نوکیں دور ہیں۔ ہمائی واسطے باقاعدہ بابو کہ استیں ہمے کارا شروع کنت اور اے کہ استیں بلوچی ہے سری اخبار بی، نوکیں دور کہ استیں بلوچی ہے سری اخبار بی۔ ہمے رنگا نوکیں دور ءِ شروعات ءَ گوں بابو دے کہ استیں بلوچی سری صحافی شروع بی کہ ایشی ءِ تہا کہ استیں وتی معاشرہ یا مختلف کہ استیں صحافتی ذمہ داریاں کہ استیں پیلو کنت۔ ہمے بلوچی اخبار ءِ تہا کہ استیں نہ صرف جند ءِ بلوچی بلکہ چندے مارا گو کٹنگ گو مستا، آ کٹنگ چلانا رواں اور شمئے گفتگو جاری بیتے۔ جی، جی۔ تو ہمے رنگا کہ استیں باقاعدہ کہ استیں مئے بلوچی اخبار نوکیں دور کہ استیں شروعات بی، بابو کہ استیں آئی ءِ سری صحافی، یعنی سری بلوچ صحافی تا گوشت کھنے۔ اچھا۔ کہ بابو کہ استیں نوکیں بلوچی اخبار ظاہریں کھیت، تو ظاہریں آئی ءَ گوں سری سری مردم بابو ہیں، ایشی ایڈیٹر دے استیں، ہر چیز ایشی ءَ کہ استیں بابو کنت۔ ایشی ءَ کہ استیں ہما شونگال یعنی کہ اداریہ اور دومی نوکیں دور بابت، جی، جی۔ اے منی خیال یک کٹنگیں، خاص ہما اخبار کٹنگیں منی خیال گوشی۔ جی، ہمے کہ استیں بالکل ہمے رنگیں۔ تو ایشی ءَ شروعات کنت۔ تو ہمے رنگا ایشی ءَ کہ استیں اے ہفت روزہ منی خیال اخبار بی، اور ہمے کہ استیں کشان رو اور بازیں نمبراں دے کشی، مکران نمبر ہیں، شاہ بٹائی نمبر ہیں، بازیں نمبراں دے کشان رو ایشی ءَ۔ اچھا۔ چونکہ تحدیث بی کہ بازیں موقع نے سرا کہ استیں ہمانی کہ استیں نمبر کشگ بیاں۔ تو اے کہ استیں دیم ءَ رو، ہمے رنگا۔ اے تصویر ہم خاص گندے نوکیں دور اچ منسوباں۔ جی۔ یقیناً اے تصویرانی ایڈنگ اے انچو محسوس بی کہ ہما اخبار اچ منسوب کٹنگا۔ بالکل، اے ہما کٹنگ ءَ، اے اخباراں کہ استیں ہما برزی کہ استیں سر تاک گوشنتی، یا بازیں مطلب ایشی ءِ تہی کہ استیں ہما تاک ہیڈ لائن خاص، جی، گوشنتی۔ جی۔ بلوچی ءِ سر تاک سر تاک، جی، جی۔ تو اے ہمانی کٹنگ ءَ کہ مختلف موقعانی چکا یا خاصیں موقعانی سرا کہ استیں اے باقاعدہ شائع بیانا کہ دیما آتکگاں۔ اچھا، تو اے بابو شخصیت جی، اے مئے نوخیں دورا 1962 ءَ کہ استیں مئے بلوچی ءِ سری سری اخبار۔ اچھا، بلوچی زبان ءِ اولی سری اخبار کہ استیں اعزاز ایں اے اخبار۔ 1962 ءَ باقاعدہ۔ تو ہمے رنگا کہ استیں بابو نوکیں دور۔ جی، جی، نوکیں دور، نوکیں دور اخبار نام ہے۔ زبردست۔ یقیناً ایشم اتحاد اے تصویر اندر موجود ہیں، اے اتحاد پشتا ہم کوئی نہ کوئی داستان ہستیں کہ اے اتحاد اچ منسوب یقیناً اواری کنگاں تو یقیناً اے اتحاد اچ معلوم بیگی کہ انجمن اتحاد بلوچاں۔ جی، جی، انجمن اتحاد بلوچاں۔ اے یعنی اگر تا اے کہ اخبار یا اے کہ بابو صحافتی لائف ہیں، جی۔ اگر تا ہمیں اخبار یا زبان کارا گندے تو یا وڑیا اے دی یک سیاسی کارے بھی ہیں۔ باز وش۔ پچے کہ زبان کار یا تو شاعر بے شعوری کنا یا عام مردم آ وتی جند ءِ خاص مارشتے گوشگ واسطہ۔ ممکن ہے شعور بھی، لاشعور تو بیت بھی۔ اور دومی کہ سیاسی مردم بھی آ وتی معاشرہ اش کستے بالکل باشعور بھی۔ باز وش۔ یک مردمے باقاعدہ سیاسی طور آ زانت کہ سیاسی مردم آسان الفاظانی تہا مقصد صرف اور صرف سوشل بیگیں۔ جی، جی۔ یعنی آ وتی گلی، محلہ، کوچہ، ہمسایگے یک یک فردے، یک یک کار اچ، یک یک قدم اچ، یک یک چیز اچ واقف بی اور ہمیں خاطر یک سیاسی مردمے سک باز نزدیک بیت اور آ نزدیکی باقاعدگی اچ وتی گلی، محلہ، کوچہ ہمگرنچی ظاہر کا۔ اے چندے جی سرٹیفکیٹ استاں۔ اے لیٹر آں، اچھا، اچھا، اچھا۔ جی۔ اچھا، اے لیٹر آں کہ تحریر کتا۔ جی، جی، اے کسے بابو وتی زندہ۔ جی، بابو آ کہ استیں دومی کہ استیں ملکاں کہ استیں لیٹر۔ ایشی بابت ما انٹرنیشنل ریلیشن والا جی کمے پول کنوں، اگر شمارا انفارمیشن استے ایشی بابت۔ سر، ہمشی ہم ہمیش کہ موسٹلی بابو آ کہ استیں، اگر سیاست ہم قدم ایر کھدا، چو بابو آ نہ سوچتا کہ بلوچستان عالمی دنیا یوٹا بی۔ آئی ہمیشہ بلوچستان نام عالمی دنیا اوار کھدا۔ اوار کھدے، پجیا کھدے۔ ٹھیک کہ بلوچستان نام بی۔ واہ واہ۔ تا چے کھنا تی نوخ چکا، سری چکرا کہ قدم انسان آ ایر کھدا، ہماں یک انگریز یا۔ باقاعدہ بابو آ کہ استیں ہماں یار یک کنگریچولیشن لیٹر لکھ رائی کھدے۔ کیا یارا؟ ہماں نوخ نیل آرمسٹرانگ۔ اچھا، نیل آرمسٹرانگ را کہ نوکے سرا قدم ایر کھدا۔ 1969 نا۔ اچھا، اچھا، اچھا۔ انگر ہماں یا کہ استیں ریپلائی کھدے۔ Thank you کھدے آئیاں۔ یعنی نیل آرمسٹرانگ آ یہ ریپلائی ہم کھدا۔ واہ واہ، زبردست، گر تھا ودی نوکیں دور ہے، میں خیال نوکیں دور ہے کہ استیں آئیاں ودی، ہما کتاب بھی پھجی آئیاں رائی کھدا ودی۔ واہ، مگر بلوچی لینگویج are کہ استیں عالمی دنیا میں تعارف کھنا۔ تعارف کھنا کہ جی من بلوچی زبان، بلوچی دنیا چ تعلق داروکیں شخصیت، ما ہم شمارا چ ہمگرنچی ہمراہداری کنوں، باید کہ شما ہم معلومات ایر کریں۔ میں واسطہ اے عظمت ہے سر، اے عظمت ہے۔ اچھا، اچھا۔ یعنی کہ اے یک بابو ءِ فکر ہمشہ کہ ایک عالم انسانیت، یعنی کہ ڈغارا اش درکپتا ماہ ءِ سرا سر بیتا، تو اے یا وڑیا صرف امریکہ ءِ یا یورپ ءِ اعزاز نہیں، بلکہ پیلویں انسان ءِ کہ انسان ہمودا شدا۔ اچھا۔ تو ہمے رنگا کہ اے جہد شما کتا، نیل آرمسٹرانگ یا تئی ہما ناسا یا ہرچی کستا، ہمائیاں کتا، تو آہاں کانگریچولیشن اپریشیٹ کنگی، اپریشیٹ کشتی، تعریف کنگی کہ اے کار شما یقیناً قابل ستائش قابل تعریف ہے اور ما اشی تعریف کنوں اور ما شمار مبارکباد دوں کہ شما انسانار کہ ہستیں زمین اش آسمان آسمان سر کتا۔ با حسین بخش تئی نیما کاؤں خصوصی آئیا، یقیناً یکی تو ملکی اندر سیاستی یا سیاسی کوئی صورتحال جوڑ بیت ایشی ہوار ہوار، لیکن اگر ما عالمی دنیا میان استمانی سطح ءِ سرا، انٹرنیشنل لیول ءِ سیاست ءِ اگر ما ٹھوکا کنوں، گپا کنوں، یا بابو ءِ سیاست ءِ گوما ہمگرنچی یا وابستگی اگر ما حالا کنوں، تو ایشی بابت شما چی نظریہ ہیں؟ بالکل سر، ما پیشا تو ٹھوک کھداں کہ بابو ءِ کستیں سوچ کستیں ہمیشہ کہ پورے دنیا امن۔ تو اگر ما بابو ءِ ہمے سوچا زیروں گندوں کہ دنیا کل ہمشہ زانگوں کہ ورلڈ وار ٹو دنیا دومی مزائیں جنگ۔ ورلڈ وار ٹو، بالکل، بالکل، بالکل۔ ہمشی ہم بابو ءَ کستیں وتی کردار ادا کھدا۔ نی ہمے کسر خبر بھی نہیں شاید کہ۔ اچھا، جی۔ صحیح۔ ہمشی ہم بابو ءَ کستیں ایون روس آر کستیں، ہمشان کستیں کلاں لیٹر لکھ درائی کھداں تھی۔ ہما ممالک جنگ اندرا ہما لیٹر بھی لکھ درائی کھداں تھی کہ جنگ ءَ کستیں ہمیں بند کنے، سرمایہ دارانہ نظام یا کستیں ہما مارے جنگ ءَ کستیں لپیٹا ہم گرغیں۔ دومی کستیں ہمشی ہم کستیں محنت کش مزدور کل ہما مرغانت۔ دومی کستیں ہمشی واسطے یا اینٹی فاشسٹ ہما کہ جنگ ءَ لیڈ کھنغا دا، ہما خلاف کستیں ہما کستیں فاشسٹ ہٹلر ءَ، موسولینی ءَ، ہمشانی خلاف کستیں اینٹی فاشسٹ تحریک بلوچستان لافا جزی تھاں تھی۔ واہ، واہ، واہ۔ بلوچستان لافا کستیں کوئٹہ ہم تحریک جزی تھاں تھی۔ سری شین بابو صاحبہ کستیں تحریک سری جلسہ منی خیال ہم کوئٹہ مالی باغ۔ اچھا، مالی باغ صادق شہید گراؤنڈ مالی باغ۔ جی، جی سر۔ اچھا، اچھا۔ مالی باغ ہم سری جلسہ کھدا دی، ہمیں اینٹی فاشسٹ تحریک کے کھول۔ اچھا۔ کہ ہمیں کستیں جنگاں بند کھنے۔ باز وش۔ دومی طرفا گندوں کوریا ہم کستیں دو پاور اداں، یکے کستیں چائنا، یکے ہمٹا امریکہ سپر پاور اداں۔ ہما کستیں ودی مڑائی کھنا، نارتھ کوریا یا ساؤتھ کوریا۔ نارتھ اور ساؤتھ کوریا سک باز مشہور ہیں۔ ودی پراکسی یوز کھنا دا۔ آہیاں اشتا کہ ہمیں باز غلطیں یک قدمے زیرغاں۔ ہمشان بھی کوریا کستیں آہیاں پریزیڈنٹ یا وزیر اعظم، پرائم منسٹر، ہمیں ایگزیکٹ خبر نہیں۔ ہمایاں لیٹر لکھ درائی کھدے کہ ما تھی اے مشکل وقتا ما شمار پھجی ہوں۔ زبردست۔ ہمایاں لیٹر لکھ درائی کھدے۔ ہمائی خلاف 1950 ہم، 1950 ہم کستیں عالمی امن کمیٹی کہ ادا قائم کھدے۔ بلوچستان، خاص کوئٹہ۔ خاص کوئٹہ، نارتھ کوریا، ساؤتھ کوریا چکا ظلم بیگا، ہمشان یوز کھنا دا، ودی انٹرسٹ واسطے یہ ہمیں دوئیں ملک۔ تو ہمشی خلاف کہ ہمشی ہم کستیں محنت کش مزدور عام سولجر شہید بھی ہیں۔ باز وش۔ یا مرغ ہیں۔ شما کستیں ہمیں جنگاں ختم کھنے۔ ہمشی عالمی کمیٹی ہے، یک امن عالمی کمیٹی، ہما کستیں کوئٹہ لافا کستیں ہما یک تحریک ہلائیں تھی۔ بہترین۔ چندے تصویر استاں، پروڈیوسر صاحب تصویر چلائنی اور ما گفتگو کنوں۔ گفتگو ما شمارا چونکہ تصویر دیم ہے اور گفتگو بیتی تو سک باز قیمتی بیتی۔ بابو ادبی خدمات اور ادبی تنظیم کہ استاں، آئی انگو ہمگرنچی وابستگی کوئی سٹوری ہے؟ پرچے کہ استیں، بابو نہ صرف صحافت دنیا، سیاست دنیا، بلکہ ادبی دنیا چم تو واقف ات۔ بلوچی ادب ءِ تہا کہ استیں شعوری طورا کہ شروعات بی، اے منی خیال ءَ 1940 ءِ زمانہ یا 41 ءِ دورش بیتا۔ ہمے رنگا اچھا، سیاسی شروعات آخری ایام، منی خیال، بالکل لکپاس ءِ ذکر ما خصوصی آئی اندرا گاؤں سر۔ جی۔ جی۔ تو ہما کہ شروعاتی تنظیم تھا، چونکہ بلوچی دیوان 1952 آ کہ استیں شروعات بیتا بلوچی زبان ءِ کہ استیں دیمروی واسطہ، ترقی واسطہ۔ تو باقاعدہ بابو کہ استیں ہما اولی مردماں گوں گونے کہ ہمے تنظیم شروع بیتا۔ ہمے رنگا آئیا کہ استیں بلوچی دیوان ءِ پبلسٹی سیکرٹری دے استیں۔ ہمے رنگا کہ وقت 1958 ءَ حاجی عبدالقیوم کہ بلوچی اکیڈمی ءِ بنشت ءَ ایر کنت، بنیاد ءَ ایر کنت۔ واہ واہ، بلوچی اکیڈمی۔ بلوچی اکیڈمی مستونگ ءَ، شروعات مستونگ ءَ ایر کنت۔ زبردست۔ حاجی عبدالقیوم۔ تو بابو کہ استیں ہمے داد ہمے بانی ممبراں گونے، ہمیشاں پجیا گونے۔ بے نظیر بھٹو ءِ ملاقات اسکرین ءَ گندے شما۔ جی، جی۔ تو اشی علاوہ بلوچی اکیڈمی وقتے کہ 1961 ءَ دوبارہ شروع بی، منی خیال ہے کہ سردار خان گشکوری چیئرمین جوڑ بی۔ تو ہمے ٹائم آ دے بابو کہ استیں، اشی آؤں کہ استیں، تئی پبلسٹی سیکرٹری بی ہمے دا بلوچی اکیڈمی ءِ کوئٹہ ءَ باقاعدہ کہ استیں بلوچی زبان ءِ دیمروی واسطہ کہ استیں کار ءَ کہ استیں دیما براں۔ ہمے رنگا بابو ءِ کہ استیں یک بلوچی زبان ءِ تعلیمی، ما خصوصاً گوشاں کہ چونکہ ادب کہ استیں تعلیم ءَ دے ہمگرنچ استیں۔ تو مردمار پڑھائینگ ءَ دے اشی ءَ یک کوشش استا کہ مردم کہ پڑھاں۔ تو بلوچی، نوکیں بلوچی میگزین کہ استا، اخبار کہ استا، نوکیں دور، آہی ءَ دفتر ءَ باقاعدہ اسکول قائم کتی۔ اے پشت والا تصویر دوبارہ کارے شما، اے تصویر سی پیک روٹ اچ کمو تعلق داروکیں تصویر۔ مہتاب، اگر ایشی بابت سر، سی پیک ءِ پیشن گوئی، یقیناً آ ٹائم تو سی پیک ءِ نام سی پیک تو نہ، لیکن سی پیک ءِ بابت اے تصویر ءِ کمے است پشت ءَ فلاسفی اور پیشن گوئی کتاب ءِ اندر باقاعدگی اچ موجود ہیں۔ سر، آئیے ما سر اشی بارہ پڑھتا ڈاکٹر شاہ محمد مری کتاب اور یک دومی میگزین تھا۔ ڈاکٹر شاہ محمد مری صاحب کتاب ہم موجود ہیں۔ جی، جی۔ تو اشی بارہ ما، مطلب، گوشتی کہ بابو آ کہ استیں باقاعدہ پیشن گوئی کتا کہ ہمیں کہ لکپاس ہیں، چونکہ پیشتری ما فوٹو دیتگا۔ جی، جی۔ تو ہمے دش باقاعدہ یک مزائیں روٹ درکوی اور رو ہمے سائیڈا دیما رو، چونکہ سی پیک ءِ تھا روٹ ءَ گندے نا، آنی گوشتا کہ ایران ءَ رو، پدا کہ استیں کوریا، مطلب ہمے سائیڈا ہرچی کہ ملک استاں۔ Central Asia. Central Asia رو، بالکل ہمے سائیڈا۔ تو اشی باقاعدہ بابو آ کہ استیں پیشن گوئی کتا اور باقاعدہ ودی ہما قلم ءِ ذریعہ کہ استیں اشی نقشات تیار کتا۔ اچھا، تو اے نقشہ خاص ہمائی گا؟ جی، جی، ہمے نقشہ کہ استیں ہمائی گا اور آنیا گوشتا کہ لکپاس ءِ کہ دگش کہ استیں ہمودا شرو۔ تو ہمے رنگا آنی زندہ وصیت دیستا کہ منا ہمے مزائیں روٹ ءِ کہ استیں سائیڈا کہ استیں شما منا کہ استیں اگر من مراں تو ہمے وصیت ہمے سائیڈا کہ استیں منا ہمے روٹ ءِ مزائیں ہائی وے ءِ کہ استیں سائیڈا کہ استیں منا شما کہ استیں ہمودا دفن کنے تاکہ من گنداں کہ اے چکر مطلب، مئی ہما کہ پیشن گوئی ہیں، ہما چکر کہ استیں صحیح ثابت بیگیں۔ تو مرشی اے وقتا اگر تہ گندے تو سی پیک ءِ صورت ءَ گوشت کنے کہ ہما کہ استیں یک پیشن گوئی یا یک ہائپوتھیسس یا تو آئی ڈولیا کہ استیں ایسا راست۔ جی ہو۔ جی ہو۔ چنکا مضبوطیں طریقہ چ اے چیز مطلب کار کتا اور باقاعدگی اچ امانا گوشی بالکل تیر جا کے نشانے پہ لگنا۔ بالکل۔ آئی پیشن گوئی اور آئی پیشن گوئی اے موجودہ گورنمنٹ اور موجودہ گورنمنٹ اچ پیش گورنمنٹ اندرا بالکل سر۔ تقریباً ایشی کہ استیں نا بابت پلان اور پلان تہا ون بیلٹ روٹ، یعنی کہ پورا دنیا را اوار کنگ، ہمگرنچ کنگ، بندگ، یک کے دگر کو یکجا کنگ واسطہ۔ یعنی یہ کسانیں گپے نے۔ جی، جی، بالکل۔ ما ایشی اگر کمے غور کنو، یعنی انکا مزنیں پیشن گوئی یہ تام بنیاد بیت کنتے۔ سر، سر، ایشی بارے ما ہمیں گوشاں کہ یک مردمے کہ استیں یک ٹکرے سوچ جنت نا، یک مردمے فرض کن کہ آئی نگاہ ہے، نظر نگاہ ہے، یک فرض کن 1 کلومیٹر ہے۔ لیکن یک دانشورے کہ استیں، آئی کہ نظر ہیں، آ کہ گندی نا، آ مستقبل ءَ گندی، مستقبل ءِ تہا گندی کہ دیما کہ استیں چے بی، ہمے رنگا پیشن گوئی کنت، سیاسی حوالہ سرا دے پیشن گوئی کنت۔ شو حدیث بی، دنیا کہ استیں باز جنگ بیت با کہ آہانی پیشہ کہ استیں پیشن گوئی بیت بی کہ بھئی، اے چے رنگ بی۔ تو ہمے رنگا یک چیزے نتیجہ کشے واسطہ دے بازیں کہ استیں مردم کہ استاں، ہوشیاریں مردم کہ استاں، آہانی نتیجہ کشاں کہ اے کہ واقعہ بی گئے، ایشی ءِ چی نتیجہ درکوی۔ تو بابو کہ ظاہر ہے ہمے علاقہ ءَ چر تھیا، ہمے علاقہ ءَ دی تھیا، تو آ یک فرسٹ آف آل کہ آ کہ استیں ہمے دراہیں ہمے علاقہ ءَ فرسٹ آف آل آئیا وزٹ کتا، آئیا دیت بی۔ تو آئیا دیتا کہ خالی ہمے یک ٹکریں کہ اے دگا بند کری۔ اگر ایک یلا بیتا، لکپاس والا جگہ، نی کہ ٹنل جوڑ بیتا۔ ہاں، ٹنل جوڑ۔ اگر یلا بیتا تو اے دراہ کی کسے آسانی ءَ گرواں۔ اچھا۔ گوشاں کہ ما دوشی یک کہ استیں نا، سنگت ءَ گوں نندوک استیں اور آئی ءَ گوشتگ ات کہ بابو ءَ، یعنی اے ٹنل اش پیشتر بابو ءَ اے سوچت کہ جی یک روچے گنتی زرتا اور گنتی ءَ کہ استیں نا، خاص ہمیں ٹنل والا جاگہ پروشگ شروع کسا کہ بھئی اے داچ کہ استیں نا راہ باید کہ جوڑ بی۔ اچھا، ہم آہیا کہ استیں، احتجاجاً ہمیں کار کتا۔ ہاں۔ آہیا کہ استیں گورنمنٹ اش کہ استیں پیشا اپیل کتا، اخباراں وی لکھتا کہ بھئی شوا کہ استیں ایشی جوڑ کنے۔ پچے کہ ہما وقتا دے ایشی آمد و رفتا کہ استیں مزہ مشکلات یا۔ مشکلات یا۔ ایشی بڑزا برو، جہلا بیا۔ اموات چنکا باز اتاں سر؟ امواتانی تعداد مزن مطلب ایشی چکر 100 فٹ یا گیشتر یا کما۔ تو یک مزن یک وقتے ہمیں صرف بیتا اور تکلیف جدا۔ تو آنیا گوشتا کہ اگر ہمیدا کہ استیں یک ٹنل کشگ بی تو آسانی بی۔ تو احتجاجاً آنیا کہ استیں ہما چیز زرتگاں، اور ہمودا کہ استیں، جی ہو، احتجاجاً، مطلب ہمیں کار کہ استیں آنیا شروع کتا۔ اور ہمیدا چھی ٹنل را پاسیں۔ جی ہو۔ تو گوشاں کہ لیڈر ہما مردم ایں، آ کہ ٹوکا کنت، آئی سرا عملا دے کنت۔ وت عمل کا؟ وہ عملا کنت۔ کابینہ پشتا وت۔ جی، جی، جی۔ یک مردم بی نا، یک کہ خالی ٹوک کنت، لیکن آئی سرا عمل نہ کنت۔ لیکن گوشاں کہ اصل لیڈر ہما ایں، اصل جی، دیما بی، اگا بی۔ آ وت ہمائی سرا کارا کنت نا۔ اور آئی کابینہ، آئی پشت بالکل انچو رواں دوا بی کہ آئی معلوم نہ بی یک کاروانے جوڑ بی۔ اور ہمیں یک لیڈر خاصیں نشانی استیں، ایشی اچ بید، ایشی اچ بغیر کوئی انچیں شخصیت نیستے کہ وتارا کوئی لیڈر، رہنما تصور کن، بزرگ، بزرگی رہتے، آئی تہا رہنمائی اگر کہتے تو صرف اور صرف اے وجہ کہ آ ہر رنگ ءِ مشکلیں حالاتانی تہا دیما بی اور آئی دیم روی وجہ آئی پشتا کاروانانی کاروان جوڑ بنت کہ جی اگر اے مردم انکا مشکلیں کار کرت کن تو یقیناً ما تو ہچ ہم نیاں اور مئے کوئی انچیں کہ استیں نا طاقتے نیستیں، ایشی طاقت دیما۔ سر، کوئی امن بابت آئی زند تہا یک ضروری ایں فلسفی استت، یک فلسفہ استت، آ فلسفہ ما زانگ لوٹاں۔ بالکل سر، بابو صاحب ءِ بیسک ما اسٹارٹنگ ءَ گوشتاں کہ آئیڈیالوجی کہ است ہی امن ءَ۔ امن۔ کہ امن بھائی چارہ۔ سر، بلوچستان لافا کہ استیں مئے ہرچی قبائلی جنگ است دا۔ باز قبائلی جنگ ہما ٹائم ءَ سیاسی اختلافات است دا یا دومی قبائلی اختلافات۔ ہاں۔ اسٹارٹنگ ءَ مئے اتحاد، انجمن اتحاد بلوچان ہمیں بھی استیں بلوچان پھجیا کھنا واسطے یک کہ نوا کہ بلوچ کہیں دور ہم کہ استیں جدا بھی برواں یا ہو سکتا ہے کہ ریجن پورا ڈیوائیڈ بھی برو، تقسیم بھی برو، کہ پھجیا رہوں، پھجیا ہی رہوں تو امن رہی دے۔ تو آہیاں ہوے ہی رہدا۔ گڑا پھدا تقریباً آہیاں وتی آخری ایام کہ استن سر، آہیاں لائف ءِ آخری حصہ کہ استا، ہوائیاں بھی صرف امن چکا کار کھدے، بھائی چارہ چکا کار کھدے۔ 1980s ءِ دہائیا مگر گندوں تے لانگو اینڈ محمد شہی ءِ 30 سالہ جنگ ءِ یکے جزغ آ۔ اچھا، اچھا۔ ہمائی لافا کافی کستیں وفات بیدغ دنت، مطلب کہ ڈیتھ ریٹ کافی زیادہ دا۔ ہاں، ہاں۔ ہماہی یار کستیں سلاح ہم بھی اہم کردار ادا کھدی، ہما کستیں جنگ ختم کنائیں تھی۔ دومی خان آف قلات ءَ کستیں ہما ٹائم ءَ پشتون بلوچ ءِ کستیں گرینڈ جرگہ لوٹائیں تھی، ہماہی لافا د بابو ءِ کستیں مزائیں کردار رہدا سر۔ ہماہی لافا بابو ءَ ہمے کھدا کہ بلوچ ءِ پٹھان کہ استیں، پشتون کہ استیں، یک بیراں سر۔ ہمے کردار سر امن لافا کستیں ادا کھدا دی۔ یقیناً ایشی تا کوئی شک و شبہ نیستیں کہ زند و زندگانی تہا یک مردمے وتی نیماچ کی یک کردے ادا کن، آ کردے قدر و قیمت استیں، اگر حقیقتاً آ جذبہ تہا دیانتداری، ایمانداری، سچائی موجود بیتے۔ اگر ایشی اچ بید کوئی مردمے کوئی کار کنت، نیت اچ پوشیدہ نہ بی۔ کوئی آخری تصویر اچ پیشتر ما وتی دوست و سنگت انچا بالکل انتہائی مختصر یک یک جملہ اندر کوئی انچین سوچ، ما پیغام تو نہ گوشاں، منی پروگرام اندر پیغام و نیستیں، لیکن کوئی انچین سوچے کہ آ سوچ ترا متاثر کتا، بابو عبدالکریم شورش زندے تا۔ سر، بابو ءِ کہ ہما کہ سوچ ایں، اگر تو بابو ءِ نام آ گندے، آخر ءَ کہ نام امن ایر کھدی۔ تو اے مست توکلی ءِ ما شعرے گوشاں۔ ہاں، ہاں، ہاں۔ مست توکلی گوشی کہ جوانیاں جنگانی بدیں بولی۔ ہائے، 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 ہائے۔ جوانیاں جنگانی بدیں بولی، کھے ودی دوستیں مردماں رولی۔ واہ، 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 واہ۔ تو واہ، واہ۔ من ہم بابو ءَ کدی نام امن ایر کھدا۔ تو ایشی ءِ تہا مست توکلی ءِ من ہمے کستیں فلسفہ گندگا پیدا گئے اور اے یک مزن فلسفہ ہے، امن یک دنیا تہا یک مزن فلسفہ ہے اور امن کہ استیں اے وقتا، بلکہ پیشہ دے بیتا، نی دے استیں، آوخیں دورا دے اے دنیا باز اہم ضرورت بی اور ایشی اش ما متاثر ہاں۔ باز باز منتوار مہتاب جکرانی تئی کہ دیوان آتکئے، مارا باز وشی بیثا۔ سر شمئے ہم باز باز منتوار کہ شما دیوان آتکو، مارا باز وشی بیتا۔ سلامتی، انشاءاللہ مستقبل قریب شمار ضرور ما زحمت دیاں۔ شرفمند شمئے باز باز منتوار، زند و زندگانی شمئے وش و وشحال پرسکون گوزیتے۔ اگر اے تصویر بیت اور تصویر گوما منی آخری الوداعی کلمات بینت تو یقیناً شمارا ایشی طاقت اندازہ بیت کہ زند تہا اگر یک انسان وتی نیما چہ یک انچیں سوچے پیدا کنگیں اور آ سوچ شمارا برزا بارتے۔ بابو ءِ وصیت ات کہ جی منا منی زند ءِ کہ آخری ایام بینتے، آئی ءَ ہزار گنجی ءِ علاقہ رنگی توکے تہا منا قبر کنے، تاکہ منی زند انچیں یاد و یادگارے اچ گوزیتے۔ شمئے دوست سنگت مہماندار محمد کاشف گون پینل پروڈیوسر منظور ترین صاحب ءَ لوٹگ شمارا چہ موکل و اجازت۔